السلام عليكم، معكم يوسف 21 سنة. الوغ اليوم بغيت نهضر لكم على الاكسبيريونس تاعي ديال لا بريز دو بوا. دونك كان عندي مشكل ديال الوزن اللي ناقص بزاف. كيف ما كتعرفوا الوزن تيكون ناقص يا اما بسبب لو ستريس، القراية، مانك دابيتي، الماكلة ما كتكونش متوازنة. دونك سي بور سولا جو كونتاكتي لونتربرونور مسيو كريم كي ما كونسيي دو سويفر ان بروغرام. Alors, il s'agit de consommation de des produits tout en pratiquant du sport. Alors, c'est pour ça que je vous ai donné les produits. Alors, il s'agit en fait de des produits de Forever. Alors, qu'il y a une boisson de l'aloe vera, un complément alimentaire de bipollen ou Light Ultra. Alors, pour la boisson, هو تيعاون باش ينقي لك الجسم ديالك من السموم اللي فيه. بور الكومبليمون اليمونتير الوغ سا ايد بور باش تفتح الشهية. اللايت اولترا هذاك هو اللي مهم بزاف، لانه تيعاون في لو رونفورسمون ميسكولير. دونك فاش كدير سبور هاد لي زيليمون هادو بتلاتة خصك تكونسوميهم في غير ميزور باش يعاونوك في لا بريز دو بوا. دونك effectivement j'ai atteint un résultat après jusqu'à maintenant. Donc 13 jours quand le poids est 55 d'abord au 59, donc fait 13 jours réalise 4 kilos. Donc c'est pour cela que bref j'ai comme expérience comme quoi atteint un résultat remarquable. سي بور سولا نبغي ننصح بها الناس الاخرين اللي عندهم لو ميم بروبليم باش يتبعوا هذا البروغرام هذا، لانه كيعطي فريمون ان ريزولتا. جو سويت لا بون شونس بور تو الموند، والله يسر للجميع، وشكرا بزاف. السلام عليكم.